دوستو اسلام عليڪم يا علي مدد دوستو جيئن ڏسي رهيا آهيو ته اڄ اسان هن گڏا گاڏي تي گاهه کڻي رهيا آهيون. اڄ اسان جو ٽريڪٽر ويو آهي، ڪاڏي ويو آهي جو ٿريشر هڻڻ ويو آهي. هي آهن گاهر، گاهه ڪيو اٿن ۽ جيڪو آهي سو ته گهڻا ڄڻا آهن، پنج ڄڻا آهن، پنج ڀريون هڪڙي تي ويٺو آهي مالڪ، ٻي هيء ڀري آ، ٽين اها ڀري آ، چوٿين اها ڀري آ، چار پنجين هيء ڀري آ، ڇهين اها ڀري آ. ڇهون پنهنجو مان پاڻ مان ڪندو نه آهيان پر ٻين کان اڌارو ڪرايو اٿم. سمجهي ويو نه دوستو. اڄو ته ڏسون ته هي گڏا گاڏي تي گاهه ڪيئن ٿا ستن ۽ ڪيئن ٿو گڏا گاڏو گاهه کڻي. ٻڌي نه دوستو اچو ته هي گڏا گاڏي تي هاڻي گاهه رکن ٿا ۽ گڏا گاڏو سٿيندا ته ڏسو ته ڪيئن ٿا سٿن. گڏا گاڏي جو مالڪ ڪير آ ورا؟ هيڏي ٻوٿ ڪر نه تون آ. گڏا گاڏو گهڻا مڻ کڻندو آ؟ اهو مڙئي 15 مڻن تائين کڻي ويو آ. اڇا. اڄ وري سٿيون ٿا ڏسون. گاهه جو وزن گهڻو آ ٿيندو هي ٽوٽل؟ گاهه جو وزن ٿيندو اهو 7 8 مڻ. اڇا 7 8 مڻ کڻي ايندو؟ ها کڻي ايندو بلڪل. ها. ميڊيا ڪري مان. اڇا. گڏهه کان گاري هوندي آ نه. ها يار گڏهه کي تون ڀلي ڏجان. هي گار تان ڏي چانهه کڄي آئي آ. چانهه سائين تو ڏي وي ڊي آر کڄي آئي آ. ها وي ڊي آر ڏي مان پاڻ ئي ٺويو آ ته مون ڏي چانهه ڪيئن کڄيندي. گڏهه جو وچ ڪيئن ڀري پيو ماما. اڙي وڏو رکي ڪايو ڪونهي. گڏهه ته صفا معتبر آ. گڏهه آ گڏهه آ. گڏهه آ گڏهه ڀائو. ها گڏهه جو مال ڪيئن آهي؟ مال پيو آ تو. اڇا گهڻن لکن جي گڏهه آ؟ اها مڙي 15 16 لکن جي آهي. تون هزارن جي هزارن جي. اڇا تون منا جهڙو گڏهه تهڙو گڏهه جو ڌنار. اڇا ساٿو ڪير آ؟ اڇا ساٿو اهو آ. اڇا اڇا ماما لتاڙي ڇو ٿو با؟ او ساٿا لتاڙي ڇو ٿو گاهه کي؟ ويهندو پوءِ. اڇا ها هي ٽراليءَ تي ڪيئن رکندا آهيو؟ ها اڇا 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 ڇو ڪولر به کيون وتندا آهيو؟ ڇو پاڻي ڀري پيئندا آهيو يا ڇنڪار ڏيندا آهيو؟ اڇا گڏهه کي ڀلا ايڏا ڪنگرو ٿا ڇڏيا ته کڻي وڃي ٿي؟ اڇا گڏهه جو لگام ته ڪونهي، هلندي ڪيئن هي؟ اڇا ٽن ٽن ڪيئن ڏيندي آهي واهه. اڇا صحيح صحيح.